ሙስሊም አንድ ሙስሊም ላይ ለራሱና ለሌላው ኸይር የሚጓጓ የሆነ ሙስሊም ላይ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲራ ላይ ኢልማም ሊኖረው ጠቅላላ ዕውቀት ሊኖረው ግንዛቤ ሊኖረው ግድ ይላል ለምን ليكون على بينة من أمره كقدام قلت بهنا حال لهم ليات دينون عليه الصلاة والسلام يطبط المنهج بتذكر لي جنزب لياك وليعرف بذلك قدر نبيه الذي أوجبه الله عليه حبه وطاعته واتباعه الله سبحانه وتعالى نبي صلى الله عليه وسلم مكة الجد أدرجوا نبيون لما وق لمن الله إن على جد أدرجوا النبي صلى الله عليه وسلم متازز مكة ግድ አድርጓል ያ ደግሞ አይረጋገጥም ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተታቃቸውና ማንነታቸውን ስትማር እንጂ ወሰደ جميع الطرق الى الجنه الا طريقه አሁን ስንተኛ ነገር መጥቀሱ ነው አራተኛ ነገር የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲራ ማወቅ ኢልማም ማረግ ትኩረት ማረግ ተገቢ ነው ለአንድ ሙስሊም ለምን አላህ Subhanahu Wa Ta'ala እኛ ላይ ግድ ያደረገው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መውደድን አው መውደዳቸውን ግድ ያደረገብን ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማወቅ አንችልም እንዲሁም መውደድ አንችልም ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተገቢውን ግዴታ መታዘዝ አንችልም መከተል አንችልም ኢላ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስናቅ እንጂ እንዲሁም አላህ Subhanahu Wa Ta'ala በአጠቃላይ በሮችን መንገዶችን ወደሱ የሚያዳርሱትን ዘግቷል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መንገድ ሲቀር አንድ ሰው በዚህ መንገድ መግባት ከፈለገ ወደ አላህ መድረስ ከፈለገ የግድ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሊያቃቸው ሊወዳቸው ሊገነዘ ከዛ በኋላ ሊታዘዛቸውና ሊከተላቸው ግድ ይላል ተያይዝነት ስላለው لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آل محمد وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد فمن يذكرنا عن الدرس الماضي طيب أخذنا ما يتعلق بشيء من المقدمة لا صالحنا درساتنا كمقدمة أو مجبية من درجة يعرفه كاسكمة شيخ ودوانا وكتابة توصنا يتنبه فما اسم الكتاب الذي نحن في سدده إنما الكتاب سموه من البلد الصحيح المصفى من سيرة النبي المصطفى فما معناه الصحيح المصفى من سيرة النبي المصطفى معنى ترجمه من دونه معناه طيب احسنت الصحيح معنى كنبي صلى الله عليه وسلم يترجع أو تكلم معناه المصطفى يتطرطر من سيرة النبي المصطفى كنبي صلى الله عليه وسلم سيرة يتمرط كونه نبي صلى الله عليه وسلم ناتشو كنبيات كلها بلاج أدرقوا الله يمرطاتشو عندهم كالله كباروشو يبرلتا يتشالوا أدرقوا الله يتشالوا أدرقوا يمرطاتشو نبي سيرة نياتنا كتاب نون تكلنا بالملك وحسابه من دنو كنبي صلى الله عليه وسلم سيرة تكلنياو كتكلنياوم يتطرطر يتشال يتبالو صبر من سيرة النبي المصطفى كنبي صلى الله عليه وسلم سيرة المصطفى كونه كنبي صلى الله عليه وسلم فما معنى المصطفى النبي صلى الله عليه وسلم مصطفى ناكتب في بال معنى ترجمه المختار أي يتمرط ناكتب النبي صلى الله عليه وسلم الله مرضاه تعالى الله يصطفي من الملائكة رسلا ومن الناس الله كملائكة ملائكة يعني مرضى عندهم كسول جوش النبي صلى الله عليه وسلم يتمرط ناكتب أنا النبي المصطفى النبي صلى الله عليه وسلم عليه يتمرط كل نبي نبي بلا مصطفى فالذي النبي صلى الله عليه وسلم سيرة صحيح هنا المئاتنا كتاب نون فمن مؤلفه الكتاب بالسميت ما نسمه أبو أسامة الشيخ العلامة أبو أسامة سليم بن عيد الهلالي أبو أسامة يبال الكنيا سمو سليم بن عيد الهلالي طيب فمتى ولد 1377 عندي شيء 377 هجري لا يتولدوا ها ما نعرفه
يموتوا طيب كم عمره الموتم ادميه سنتنا اهون 32 سنه مالك حفظه الله طيب ولما شرع في الكتاب فما اول شيء شرع فيه ولو انه كتاب في جبا مجمره يجمروا بمدنه ببسمله بسم الله الرحمن الرحيم بلو جمر الله سبحانه وتعالى سن اذاننا روح بهونو مالك فلماذا شرع في البسمله او شرع او ابتدع كتابه بالبسمله لمن دلو كتابون بسم الله الرحمن الرحيم بلو يجمروا بليلا ነገር ያልጀመረው بسم الله ለመጀመሩ حكمه وسببه او ምክንያቱ ምንድነው ለክ አንተ አጀብ طيب አንደኛው ምንድነው አምስት ፈዋይዶችን ለማግኘት ነው አንድ ሰው بسم الله ሲጀምር አምስት ፈዋይዶችን ያገኛል ተባለ አንደኛው የሚጠቀመው ነገር بسم الله الرحمن الرحيم ብሎ ሲጀምር አንድ ሰው ምንድነው الله سبحانه وتعالى كتابን ፈለግ መከተልን ያገኛል الله سبحانه وتعالى ያወረደው كتاب የቁርአን ሱራዎች በአጠቃላይ 113ቱ በበስመላ ነው የሚጀምሩት 114ኛው ተባዕ ነው ሱረቱ አልበራአ 70 በሱረቱ الانفال على الصحيح من قول اهل العلم طيب ሁለተኛው ምንድነው عندك የነቢያቶችን ፈለግ ለመከተል ሁሉም ነቢያቶች በበስመላ ነበር የሚጀምሩት ኪታባቸውን ደብዳቤያቸው ሶስተኛው اقتداء بسنة النبي صلى الله عليه وسلم النبي صلى الله عليه وسلم سنة لمكتل بلو بسم الله النبي صلى الله عليه وسلم إنه من محمد رسول الله بسم الله الرحمن الرحيم من محمد رسول الله إلى هرقل عظيم الروم بلو بسم الله يجمرون البر عندهم في سازاف ومصالحهم كقريش وجداء بسم الله الرحمن الرحيم بلو عندي جمر أزوال النبي صلى الله عليه وسلم ስለዚህ የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና በበስመላ መጀመር ስለነበረ አይማዎች ኪታባቸውን ደብዳቤያቸውን ሲላላኩ ሲጻጻፉ በበስመላ ይጀምራሉ አራተኛው ፋይዳ አሊ طلب البركه ከአላህ በረካ ተፈልጎ ለምን አላህ ስሙ የተወሳበት ነገር በረካ ይኖራል ተፈضل አምስተኛው የሚገኘው ፋይዳ በስመላ ሲጀምር الاستعانه እገዛት አላህ Subhanahu Wa Ta'ala ተፈልጎ بسم الله الرحمن الرحيم سيل عند سو كراسو አቅም ጠርቶ ከሐውሉ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ይጠጋል በአላህ ይታገዛል إن الحمد لله نحمده ብሎ ወደ ዋናው ክታብ ገባ ምን ይባላል ይህ መክፈሻ ንግግር اما بعد ከሚላ ያለው ዘይን خطبه الحاجه የንግግር መክፈሻ خطبه ተደርጎ ይያዛል ከነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተገኘው ያ ነው ሱናው አንድ ሰው ንግግሩን ኪታቡን ሲጀምር بخطبة الحاجة مجمره أما بعد على بمكتل من معنى معنى أما بعد معنى مهما يكون من شيء بعده يهونه يهننا بمكتل نجيه لاندو متى يتابعها مثل أما بعد نجباله عندك طيب أحسن كمقدمة ومقبية حساب ودواننا حساب ستقبع مصامتون مقدمة ومقبية ጨርሰህ መልእክቱን ልታስተላልፍ ስትል اما بعد በመቀጠል ትላለህ طيب من اول من قال اما بعد መጀመሪያ ያለው ማን ነው طيب ነብዩላህ ዳውድ ተብሏል ሌላ ያዕቆብ ሌላ فحبان بن وائل اليماني يتبال لقد علم الحي اليمانون انني اذا قلت اما بعد اني خطيبها يالو فبلا راجه ይሄንን ከነዚህ አቋሎች አንዱን የሚያመዝንልን የለም ግን ምንድነው እኛ ዘንድ የተረጋገጠው ከኛ በፊት የነበሩ ነብያቶች ይተከሙት እንደነበረው ኩታቦች ኹጣባዎች ይተከሙት ነበር አማ بعد صحبان ابن وائل ሌሎችም እንደተጠቀሙት طيب إن الأمة التي لا تحفظ تاريخها لا تستطيع أن تحفظ حاضرها ومستقبلها من مالتنا كولموش نججر يتشالك ميباولوش حكمة إهمال تفضل أبو عبد الله نعم تاريخا ما تاك أمة ما تحفظ ما تطبق أمة حاضرون هم يكستونا لو دفيت لم يكستو ነገር መዘጋጀት መጠንቀቅ አይችሉም ለዚህ ነው ዑለማዎች ለየት ባለ መልኩ ታሪክ ላይ ትኩረት የሚያደርጉት ከታሪክም ለየት ባለ መልኩ የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ታሪክ ሲራ ላይ ትኩረት የሚያደርጉት
ከዛ በመቀጠል ደረጃ ሰለፎች የተጓዙት የነበሩበት ትኩረት እንደነበራቸው ለየት ያለ ሲራ ላይ በልጆቻቸውን ራሱ አፍ መስጫ አድርገው የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲራ ያሳፍዟቸው እንደነበረ فعل قومك يوم كذا وكذا كذا وكذا በዚህ ቀን እንዲህ ሰርተዋል ብለው ያሳፍዟቸው ነበር። ዛሬ ሙስሊሞች ወደ ሲራ ያላቸው ፍላጎት ብርቱ ነው። የበለጠ ማወቅ አለባቸው። ولا شك ان حاجه المسلمين اليوم الى هذا العلم الشريف اشد على ብርቱ ነው የበለጠ ለምን ነው ሲራ ማወቅ መገንዘብ የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና ማወቅ የበለጠ አስፈላጊ የሚሆነው አሁን ለሙስሊሞች لنبين للعالم جمال محاسن هذا الدين ለዓለም በአጠቃላይ ለሰዎች ልንገልጽ የእስልምናን መልካም ጎን ጥሩነት ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኸይር በሚባል ነገር በአጠቃላይ ሰላም በሚባል ነገር በአጠቃላይ ዲን እስላም ለሁሉም እዝነት ርህራሄ እንደሆነ ዲን እንደሆነ እንስሶችም ማይበደሉበት ወንድም ሴትም ሁሉም አላህ ሐቅ ያደረገለት ዲን መሆኑን ትገነዘባለህ። ያንን ካወቅክ ደግሞ ታስገነዝባለህ በያን ታደርጋለህ። በመቀጠል ሼህ فكان حقا على المسلم الحريص على خير نفسه وغيره ሙስሊም አንድ ሙስሊም ላይ ለራሱና ለሌላው ኸይር የሚጓጓ የሆነ ሙስሊም ላይ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲራ ላይ ኢልማም ሊኖረው ጠቅላላ ዕውቀት ሊኖረው ግንዛቤ ሊኖረው ግድ ይላል። ለምን ليكون على بينة من امره ከጉዳዩ ግልጽ በሆነ ሐል ሊሆን ሊያድኑን ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የመጡበትን መንሃጅ በትክክል ሊገነዘብ ሊያቅ وليعرف بذلك قدر نبيه الذي اوجبه الله عليه حبه وطاعته واتباعه الله سبحانه وتعالى نبي صلى الله عليه وسلم መከተል ግድ ያደረገው ነብዩን ለማወቅ ለምን አላህ እኛ ላይ ግድ አድርጓል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማወቅ መታዘዝ መከተል ግድ አድርጓል። ያ ደግሞ አይረጋገጥም ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስታቃቸውና ማንነታቸውን ስትማር እንጂ وسد جميع الطرق الى الجنه الا طريقه አሁን ስንተኛ ነገር መጥቀሱ ነው? አራተኛ ነገር የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲራ ማወቅ ኢልማም ማረግ ትኩረት ማረግ ተገቢ ነው ለአንድ ሙስሊም። ለምን አላህ Subhanahu Wa Ta'ala እኛ ላይ ግድ ያደረገው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መውደድን አው መውደዳቸውን ግድ ያደረገብን ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማወቅ አንችልም። እንዲሁም መውደድ አንችልም ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተገቢውን ግዴታ መታዘዝ አንችልም መከተል አንችልም ኢላ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስናቅ እንጂ። እንዲሁም አላህ Subhanahu Wa Ta'ala በአጠቃላይ በሮችን መንገዶችን ወደሱ የሚያዳርሱትን ዘግቷል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መንገድ ሲቀር አንድ ሰው በዚህ መንገድ መግባት ከፈለገ ወደ አላህ መድረስ ከፈለገ የግድ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሊያቃቸው ሊወዳቸው ሊገነዘብ ከዛ በኋላ ሊታዘዛቸውና ሊከተላቸው ግድ ይላል ተያይዝነት ስላለው وخاصة ለየስ ባለ መልኩ መውደዱ እንዳለ ሆኖ መከተሉ እንዳለ ሆኖ መታዘዙ አላህ Subhanahu Wa Ta'ala አንድን ሰው ቀብሩ ላይ ስለ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይጠይቀዋል። ما هذا الرجل الذي بعث فيكم من ነበር ምን ታዘዝከው ምን ብለህ አመንክ የሚለውን ነገር ስለሚጠይቀው ማወቁ ጠንቅቆ ያ ነው የሚያዋጣው። አማ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስማቸውን ማወቅ አው መኖራቸውን ማወቅ ብቻ በቂ አይደለም። ለዚህ ኩፋሮችን ያቃሉ ያስተባብሉም ራሱ ወጀሐዱ ቢሃ ወስተይቀነት አንፉሱሁም ያም ከመሆኑ ጋር ቀብር ጋር አይጠቅማቸውም። ሙናፊቆች ለየት ባለ መልኩ ያቃሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መሐመድ ረሱሉላህ ብለው ይላሉ ዱንያ ላይ ያም ከመሆኑ ጋር ግን አኺራ አይጠቅማቸውም። አኺራ ላይ ለምን ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተገቢውን ዴታ ስላልወደዱ ትክክለኛውን ሙታባዓ ስላላስገኙ ስላልታዘዙ በምላሳቸው ዚሉ ራሱ ያኔ አይሉትም። ያኔ የሚናገረው ተግባሩ ኢማኑ አንድ ሰው መልካም ይሰራው የነበረው ስራ ስለነበረ ዱንያ ላይ የነበረው ማስመሰል አይጠቅምም። ለዚህ ነው ቀብር ላይ ሲጠየቅ ማን ነብዩ ما هذا الرجل الذي بعث فيكم ማን ነው በእናንተ የተላከው ነብዩ ያ ማን ነው አላቀውም ها لا ادري سمعت الناس يقولون شيئا فقلته እኔማ ማቀው ነገር የለም ይላል። ስለዚህ ምን ለማለት ተፈልገው ነው እዚህ ቦታ ላይ አንድ ሰው ቀብሩ ላይ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አወቀ ስለ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲጠየቅ ትክክለኛውን መልስ የሚሰጠው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲያቃቸው ሲወዳቸው ሲከተላቸው ሲታዘዛቸው ነው። ያንን ደግሞ አንድ ሰው ማረጋገጥ አይችልም ሲራቸውን ሲማር እንጂ ለማለት ፈልገው ነው። فعلينا أن نعد للأمر عدته والسؤال جوابه ولا يتحقق ذلك بتمامه ولا يتم بكماله إلا بمعرفة نبينا صلى الله عليه وسلم معرفة تفصيلية. ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በእውነት ማወቅ ይገባል። ያ ደግሞ አይሟላም ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘርዘር ባለ መልኩ ስናቃቸው እንጂ فيعرف المسلم مولده ونسبه كما ጨረሻ
ከነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጋር ተያይዘው የሚመጡ ትምህርቶችን ስማቸውን ባህሪያቸውን ሸማኢላቸውን አስተዳደጋቸውን በአጠቃላይ ሊያቅ ሊገነዘብ ይገባል بحيث تورث هذه المعرفة في النفوس حبه صلى الله عليه وسلم وإجلاله وتوقيره وتعظيمه ይህ ማወቅ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አስከትሎ ምን ይመጣል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መውደድን ይዞ ይመጣል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማክበርን ይዞ ይመጣል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማላቅን ይዞ ይመጣል መጀመሪያ ማወቅ ከዚያ በኋላ መውደድ ማክበር ማላቅ የሚለው ነገር ተይዞ ይመጣል ማወቅ ካሌለ ግን ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ካላወቀ አንድ ሰው እንዴት ብሎ ይወዳቸዋል ያላወቀው ነገር አይናፍቅህም ልትወደውም ልትገነዘበውም ልትከተለውም አትችልም ثم ان هذه المحبه ቀደም ተከተሉን ያዙ መጀመሪያ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማወቅ ተባለ ከዚያ በኋላ ይህ ዕውቀት ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንድትወዳቸው ይገፋፋል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኸይር በተባለ ነገር ሁሉ የተገለጹ ስለነበረ ولا بد من ان الانسان يحبه ويطيعه ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተወዳቸዋለህ ከዛ ያ ነገር ወደ ሌላ ነገር ይገፋፋል ثم ان هذه المحبه يشي وديتا ያገኘها ሲራን ከማወቅ ከመማር ستدفع بالعبد عند البارية تقفوالش إلى متابعته في هذه فهدياته ودى متكتل تقفوالش والاقتداء به في سيرته بسيراتهم انديك كتلاشة النبي صلى الله عليه وسلم يقفوال وهذه المحبة وهذا الاقتداء والمتابعة مجمّر يا موت تزيبها لموجد تزيبها لمتكتل يزي مطال متكتلنا أرى عددكم ميز يا نقردمو بلو مالك النبي صلى الله عليه وسلم بنبي صلى الله عليه وسلم ما من ما الرقادر مالك አንድ ሰው ኢማኑ ትክክለኛ አይሆንም በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን እስኪሆን ድረስ እስኪወዳቸው ድረስ ያው ዴታ በምን ተገነባ ማለት ነው በማወቅ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲራቸውን በመማር ለዚህ ነው የሲራ መማር አሳሳቢነቱ طيب قال وهذه المحبة وهذا الاقتداء والمتابعة هو أجل ብሎ ማለት ምንድነው አለን ባሳለፍ ነው ዋናው ያ ነው የላቀ በላጭ ማይሰና من دراسة سيرة النبي صلى الله عليه وسلم ማይሰና ምንድነው የሚቀሰመው ነገር ያ ነው طيب على جميع طيب سيرة النبي صلى الله عليه وسلم النبي صلى الله عليه وسلم سيرة ስንማር ምናገኘው ምን ቀስመው ዋናው ፍሬ ሐሳብ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መውደድ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መከተል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አርአያ አድርጎ መያዝ ነው لأن فيها نبي صلى الله عليه وسلم በመውደድ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በመከተል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አርአያ አድርጎ በመያዝ ስላለ ነው ስለሚገኝ ነው ተሕቂቅ الإيمان ኢማንን ማረጋገጥ ይገኛል በዛ الذي የሆነው ኢማናችን ይረጋገጣል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስንወድ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስንከተል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አርአያ አድርገን ስንይ ወኢላ ኢማን አይረጋገጥም ደሊሉ ምንድነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ካልወደድን ኢማናችን እንደማይረጋገጥ ምንድነው ደሊሉ طيب النبي صلى الله عليه وسلم والذي نفسي بيده لا يؤمن احدكم حتى اكون احب اليه من والده وولده والناس اجمعين አንደኛቸው አያምንም ኢማኑ ልክ አይደለም አይረጋገጥም ከሱ ወደሱ የበለጠ ተወዳጅ እስከሆነ ድረስ ከልጆቹ ከቤተሰቡ ከሰው ልጆች በአጠቃላይ ስለዚህ ኢማን አይረጋገጥም ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እስከተወዳቸው ድረስ አንድ ሁለተኛው والمتابعة نبي صلى الله عليه وسلم እስከተከተል ለነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አርአያ አድርጋ እስከትይዛቸው ድረስ ኢማን አይረጋገጥም መደሊል ምንድነው ደሊሉ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله طيب أوضح من هذا طيب لا بأس لا يؤمن أحدكم حتى يكون هواه تابعا لما جئت به الحديث ضعيف من حديث عبد الله بن عمرو في الباب لا بأس يتكفنا القرآن آية مدنه فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما بقيت آمنوا مع الله سبحانه وتعالى اسكي أتفردوه درس كذا أبو على يفردكون اجي قرصته اسكي كتلونا كالباشو لا يكذا نقر منهم طبس اسكي ما يقين درس آمنوا مع فلذي إيمان أي رقاقة بمن ديون جي ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በመከተል በመታዘዝ እነዚህ ነገሮች ደግሞ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መውደድ መታዘዝ ሸርጥ ያደረጋቸው አላህ ግድ ያደረጋቸው ለኢማን በመንደር የሚገኙት ሲራን በማወቅ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በማወቅ ለማለት ፈልገው طيب لأن فيه تحقيق الإيمان إيمان ما رجعت لم يجني بس بمتابعة بموددنا بمتابعة
تحقيق الإيمان الذي يوجب قدم يادرقو إيمان بزينه من رقاقته حب الله ورسوله صلى الله عليه وسلم الله أنه ملاكتنيون موجود على جميع المحبوبات الله أنه ملاكتنيون أسبلته موجود على جميع المحبوبات كم يودد نقر رسول الله يبلت أدرقو موجود قدم يادرقو إيمان بزيه جاي رقاقته وتحقيق عندهم مجانية ألب عندنا يوم يجانيو نقر تحقيق الإيمان إيمان يرقاقته بزيه نو لمن إيمان بزيه يرقاقته الله السنة ملاكتنيون موجود قد سلادرقا كهلهم يودد نقر بلاي عندنا فائدة هنا هلتنيو وتحقيق مجانية سلالة سلم يرقاقته مقصود الرسالة مقصود يتفلقوا الرسالة ملك الله سبحانه وتعالى النبي صلى الله عليه وسلم سيلك ودا الله سيستاروا يتفلقوا من دون يتفلقوا النبي صلى الله عليه وسلم متازز كالله جاء كرب معرك الله أنه ملاكين متازز يا دمو مستوقوا ميجنيو النبي صلى الله عليه وسلم تساقعته ستكنزل وتحقيق مقصود الرسالة النبوية بالاقتداء وتحقيق مرقات السلال لبس مقصود يتفلقوا الغاية الرسالة النبوية النبي صلى الله عليه وسلم كبت نبي هنا من الأسوب الزيه نقر سلميكي بالاقتداء فمكتل والاقتداء به صلى الله عليه وسلم النبي صلى الله عليه وسلم رأى القبمات يا نقر الرقاق قتال يتفلقوا على موقبه حيث قال تعالى الله بهنا لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر لقد كان لكم برقط هون الله سؤال لنا أنت في رسول الله بالله ملاكتنيا أسوة حسنة من كان هنا رايا على الله شهر الله سبحانه وتعالى النبي صلى الله عليه وسلم في لكاته النبي صلى الله عليه وسلم متازم النبي صلى الله عليه وسلم رايا أدرقوا مياز جد أدرقوا أزوال الله بذي يهدموا من رقاقته النبي صلى الله عليه وسلم سناكاته سنتاززاته سنكتلاشونه لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر الله أنه يمترشون كان لم يكجل له نسو وبذلك بذي عند النبي صلى الله عليه وسلم بمواقع ከዚያ በኋላ ይህ ነገር ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያስገኛል በመውደድ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በመታዘዝ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በመከተል ኢማን ይረጋገጣል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተላኩበት ዓላማው ያ ይረጋገጣል ከዚያ በኋላ ደግሞ አንድ ባሪያ ይህን ሲያረጋግጥ ዱንያም አኺራም ላይ እድለኛ ይሆናል وبذلك በዚህ ማረጋገጥ يسعد العبد في الدنيا والآخرة دنيا آخرة ላይ አንድ ባሪያ እድለኛ ይሆናል ሰዒድ ይሆናል ፈውዝን ያገኘው ነጃ የሚወጣው እሱ ይሆናል كما قال الإمام ابن قيم الجوزية رحمه الله الإمام ابن قيم الجوزية عندنا الإمام ابن قيم الجوزية معروف في محله ومظنه ترجمة سوية وكنو باشروا سمو أبو عبد الله محمد بن أيوب ابن أبي بكر الزرعي كن يا أبو عبد الله سمو محمد ابن أيوب ابن أبي بكر الزرعي سلام دمشقي كدمشقنا أبو عبد الله محمد الزرعي الدمشقي أجل تلاميذ شيخ الإسلام ابن تيمية كشيخ الإسلام ابن تيمية ثمانية كلكونا شيخ الإسلام علم يا سراجو كتابه علم يا سراجو